تورن فکر شارٹ سرکٹ گو ہیر کیا پائی لج نکی بن کئی بہت پانچ تر منٹن من گو یہ ہت بن تک سورے کھار تھی ہکو نا ڈمانڈ امہ پہ کرت کہین ہک ڈمانڈ ہک مدد کرت تو ٹھیک ہک نا مدد کرت کیا کرو اللہ تعالیٰ حوال اس خدا حوال واریہ اصل تمیک چھ ٹینشن کہین تمیک چھ پرواہ اس کہین محل تم واریہ اصل پرواہ چھ وہ گورمنٹس اپیل کرنا سہ کر بھرپور مدد اس سیا ٹھیک